فيڊرل سروس ڪميشن جي امتحان ۾ سنڌ جي شڪي ڊوميسائلن تي ٻين صوبن جي اميدوارن کي پاس ڪرڻ جو انڪشاف ٿيو آهي. ان حوالي سان ڳالهائڻ لاء اسان رابطو ڪيو آهي ايس يو پي سربراهه سيد جلال محمود شاهه سان. السلام عليڪم جلال محمود شاهه صاحب. وعليڪم السلام. شاهه صاحب سي ايس ايس جي امتحان ۾ شڪي ڊوميسائلن تي ٻين صوبن جا اميدوار پاس ٿيڻ جو انڪشاف سامهون آيو آهي ڇا چوندا اوهان؟ جڏهن کان وٺي وفاقي حڪومت وٽ شناختي ڪارڊ جو هٿيار آيو آ، شناختي ڪارڊ کان پوء انهن ڊوميسائلن کي نظرانداز ڪري شهريت جو حق جهڙو سڄو وفاقي حڪومت کي ملي ويو ته جيستائين شهريت جو حق صوبن کي نه ملندو ته شهري جيڪي به ڊڪليئر ڪن ته صوبا ڪن تيسيتائين شهري ائين ٿيندي ڪونه ۽ ائين ئي زيادتيون ٿينديون رهنديون جيئن هينئر آهن ته بنيادي طور تي خرابي آهي قانون جي آئين جي جنهن ۾ شهريت جو حق جيڪو آهي جيڪو آهي سو شناختي ڪارڊ طرح شناختي ڪارڊ ٺاهي غير ملڪي اچي هتي ملڪي ٿي وڃي ۽ هاڻ وري ٻين صوبن جا به ماڻهو اچي ٿا وڃن اهو جيسيتائين شناختي ڪارڊ جي لاء اسان جون اسيمبليون ان لاء آواز نه اٿارينديون جو بابا شهريت جو حق صوبن کي هئڻ گهرجي ان کان پوء ڪارڊ به شناختي ڪارڊ صوبن کي جاري ڪرڻ گهرجن ان کان پوء وفاقي هئڻ گهرجن ته اها جيستائين نه هوندو ڇو ته آمريڪا ۾ به آمريڪا جهڙو ماڊرن ملڪ آهي ان ۾ به شناختي ڪارڊ توهان جي اتي جي اسٽيٽ جيڪا آهي سا اها ڏيندي آهي. شاهه صاحب سنڌ جي ڊوميسائلن تي ٻين صوبن جا ماڻهو رهيا آهن هن مسئلي جو حل ڇا آهي؟ حل ته ٻڌايومانو نه ته بابا جيستائين شهريت جو حق جيسيتائين اهو جيڪو شناختي ڪارڊ وارو ڪارڊ ختم سسٽم نه ختم ڪندا شناختي ڪارڊ سسٽم ختم ڪري شهريت جو قانون آهي شهريت جو هڪڙو 1950 لياقت لهرو پيڪٽ آهي ان ۾ قانون آهي ته شهريت ڪيئن وٺبي سٽيزن شپ ايڪٽ آهي اهو آهي ته هندي هتي ته اسان جا سڄا غير ملڪي به اچي ٿا وڃن شناختي ڪارڊ ڪري ٿا وڃن ته هينئر جيڪو ڊوميسائل جو به مسئلو اهو ئي آهي ته بس ڪا به ايڊريس ڪا به ڪٿي به ڏيکاري بس بابا شهريت جو حق به ملي ويو ۽ انهن کي ڊوميسائل جو به حق ملي ويو وغيره وغيره اهو جيستائين ختم نه ٿيندو تيستائين اهو آزار سنڌ ۾ ٿيندو رهندو. جلال محمود شاهه صاحب مهراڻ ٽي وي سان ڳالهائڻ جي مهرباني.